صوبائی مشیر برائے ترقی و نسواں ماہ جبین شیران کا ووکیشنل سینٹر RCC social welfare تربت کا دورہ کیا۔ محکمہ کے افسران نے ان کا استقبال کر کے محکمے کی کارکردگی اور مسائل سے آگاہ کیا۔ اس دوران ماہ جبین شیران نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ انچو کہ سوشل ویلفیئر ءَ ما مرچی ادے دیستگاں، بازیں پروگرامے آیاں شیئر کتگ ءَ گوں منی گوما۔ اے مطلب باز زبردست آں، مطلب ٹیکنیکل ایک سینٹر اشاں جوڑ کتا، مختلف ہنر دیگ ءَ ہم۔ انچو بلوچی ءَ ما شما پیسرا بھی گوشتگ کہ بلوچ گوشن کہ ہنر اگاں بزانتے لاپا نہ کپی نا۔ مطلب ایجوکیشن ءِ ساتھ ساتھ دگہ ملکاں ما بچاراں، آودا اے ٹیکنیکل کار، اے درائیں چیز چکر ڈیمانڈ ایں، لیبر ءِ چکر ڈیمانڈ ایں۔ بلے مئے کرا چونیں ہنر نیستیں، چوشیں رجحان نیستیں۔ ما گوشیں یا کہ بوان و وانگ ءَ بعد فارغ بہ مارا گورنمنٹ جاب برسی۔ اے پاسیبل نہیں پورے دنیا ءِ توکا ہچ ملکانی توکا۔ گڑا آئی ءِ ساتھ ساتھ پرچا کہ ما پدا دومی چاراں کہ مئے کرا انڈسٹریل چوشیں صنعتی چیز نیست نا۔ تو گڑا ما مردم کہ وانا و پدا رندا ساتھ ساتھ ہنرے کہ چوشیں ما دیاں نیاہانا، تو منی خیالا اے یک مزنیں چیزے اور اسپیشلی جنی آدم ءَ را کہ آئی ءَ اے درائیں چیزانا سپورٹ داں، من سمجھی، اور اے مزنیں کارے کہ سوشل ویلفیئر لیول ءَ بیگا ایں، ایشی ءِ مارا ضرورت ایں۔ بالکل ایشی ءَ را ما ہمے کرا زیادہ مشی گورنمنٹ ءِ نیمگا سپورٹ کہ است ایں ڈپارٹمنٹ ءَ، ایشی ءَ دوگنا بکناں۔ پرچا کہ جنی آدم جو استیں آبادی ءَ ما بچارا مردی آدم ایکول ایں نا، تو آیانی واسطہ اے ضروری ایں۔ اے منی خیالا ایشانا، مطلب، ہمے کرا کہ باقی مزنیں مزنیں ڈپارٹمنٹ ما سپورٹ دیگا، ایشانا ما باید ہمے لیول ءَ تک بدیاں۔ اس موقع پر سوشل ویلفیئر ڈپارٹمنٹ کیچ کے فارغ شدہ طلبات میں 3، 3 ہزار روپے کا معاوضہ کا چیک تقسیم کیے۔ وش نیوز، تربت، کیچ۔